Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la grammaire, la coordination. La coordination, هو الربط. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. وهذا الربط كيكون بين كلمتين ولا بين جملتين. J'ai porté un caftan et des bijoux. Les mariés fêtent leur mariage, mais chacun dans une maison différente. Mariage ou anniversaire, ces deux fêtes sont familiales. La cérémonie a duré toute la soirée. Donc, tu ne peux pas te lever tôt le lendemain. Ça fait, j'ai porté un caftan et des bijoux. يعني لبست قفطان ومجوهرات. هذه شتي ربطنا ما بين هذه وهذه. Caftan et bijoux. Les mariés fêtent leur mariage mais chacun dans une maison différente. يعني العروسين داروا المارياج ديالهم لكن كل واحد في دار مختلفة. يعني كل واحد في دارو دار العرس ديالو. صافي مي لكن mariage ou anniversaire ces deux fêtes sont familiales. زفاف أو عيد ميلاد هما بجوجهم حفلات عائلية. صافي la cérémonie a duré toute la soirée. يعني الحفلة دامت الليلة كاملة. إذن ما تقدرش تفيق بكري لغد ليه غدا لو لوندوما. صافي دونك هي إذن. صافي كما كنشوفوا عندنا هاد لي مو اون كولور. كاينه اي كاينه مي كاينه او كاينه دونك. صافي هادو هما وسائل الربط اللي غادي نهضروا عليهم في هذا الدرس هذا. لا كورديناسيون كنديروها بهاد لي كونجونكسيون هادو. صافي وسائل الربط لي كونجونكسيون دو كورديناسيون. Je manipule et je réfléchis. À quoi servent les mots en couleur? لاش كيصلحوا هاد الكلمات اللي شفناهم en couleur? Comment les appelle-t-on? لاش كيصلحوا وشنو كنسميوهم؟ شنو قلنا هاد لي مو اون كولور سيرف كيربطوا كيصلحوا لنا باش كيربطوا لنا ما بين الكلمات ولا ما بين الجمل. ياك غنكتبوها لي مو اون كولور. صافي لي مو اون كولور لي بلون مختلف لي ملونين سيرف ا relier ياك كيصلحوا باش كنربطوا بيهم كنربطوا à relier les éléments يعني العناصر ديال شي جمله à relier les éléments ياك d'une phrase. Ça fait les mots en couleur servent à relier les éléments d'une phrase. هادي اي قال لك comment les appelle-t-on شنو كنسميوهم؟ ce sont des conjonctions de coordination. ياك on les appelle كنسميوهم وسائل الربط. les conjonctions de coordination. Ça fait عندنا هنايا question numéro 2. Observe la phrase C. Que peux-tu dire du mot placé avant ou et du mot placé après ou? Sont-ils de même nature? قالك شوف لا phrase C وقلنا واش الكلمة اللي توجد قبل او والكلمة التي توجد بعد او واش عندهم نفس لا ناتور واش نفس الطبيعة. صافي واش افعال بجوج ولا اسماء ce sont des noms ولا des verbes ولا des adjectifs. صافي فين هي لا phrase C؟ mariage هيا او الكلمة اللي قبل avant او هي mariage واللي جاية après او هي anniversaire. قال لك est-ce qu'ils sont de même nature واش عندهم نفس الطبيعة؟ هذا mariage شنو؟ c'est un nom كنقولوا un mariage وهذا un anniversaire هذا حتى هو اسم. صافي ils sont de la même nature هذا c'est un nom وهذا c'est un nom. صافي غادي نكتبو le mot placé avant le ou ياك est de la même
ياك est de la même nature que le mot placé ياك placé après. ياك هما عندهم نفس لا ناتور لا ميم ناتور ياك شنو هما غادي نديرو elles sont des noms ياك ils sont des noms صافي هما اسماء le mot placé avant le ou est de la même nature que le mot placé après le ou يعني نفس الطبيعه وشنو الطبيعه ديالهم ce sont des noms. هنايا question 3 observe la phrase D recopie la partie de la phrase qui exprime la conséquence. لاحظ الجمله D وعاود نقلنا لا بارتي يعني جزء ديال الجمله اللي كيعبرنا على لا كونسيكونس. لا كونسيكونس هو النتيجه. كاين لي لو مو qui a été utilisé شنو هو الكلمه اللي استعملناها باش pour exprimer la conséquence. صافي غنشوفوا لا phrase D ونشوفوا فين هي la partie qui exprime la conséquence. Fini la partie D, la phrase D. La cérémonie a duré toute la soirée. الحفلة دامت ليلة كاملة. Donc tu ne peux pas te lever tôt le lendemain. قال لك هنا الحفلة يعني دامت السهرة الليلة كاملة يعني الليلة كاملة وانت سهران. وشنو النتيجة ديال هاد السهر كامل؟ ما غاديش تقدر تفيق غدا الصباح بكري. شتي لو لوندومان يعني لا غد ليه ما غاديش تقدر تفيق بكري. علاش؟ لحقاش بنتي سهران في لا سيرموني. صافي شنو هي لا بارتي اللي كتعبر على لا كونسيكونس هي هذه النتيجه ديال هذا السهر هو ما غاديش نقدروا نفيقوا بكري. tu ne peux pas te lever tôt le lendemain. et le mot qui a été utilisé شنو هو donc شتي donc il exprime la conséquence. نكتبوها غادي نكتبو la partie qui exprime la conséquence قلنا هي tu ne peux pas ياك tu ne peux pas te lever tôt. لن تستطيع الاستيقاظ باكرا te lever tôt le lendemain. ياك وشنو هو لو مو utilisé هو donc صافي le mot utilisé هو donc. Je retiens. Les éléments d'une phrase sont coordonnés quand ils sont reliés par une conjonction de coordination. دابا غادي يشرحوا لنا الدور ديال لي كونجونكسيون. قالك العناصر ديال شي جمله كيكونوا كوردوني يعني مرتبطين فوقاش quand ils sont liés par une conjonction de coordination. ملي كنستعملوا فيهم ديك وسائل الربط ياك. وشنو هما هاد وسائل الربط؟ هما هادو مي او اي دونك اور ني كار. شتي هادو كلهم ils sont des conjonctions de coordination وكنحفظوهم على شكل كيستيون. كنقولوا مي او اي دونك اور ني كار. شتي باش تحفظهم كاملين في دقه واحده غادي تحفظهم سو فورم دون كيستيون. مي او اي دونك اور ني كار بحال كتسول على شي واحد على اور ني كار كتقولوا ايوا فين هو اور ني كار. مي او اي دونك اور ني كار. صافي exemple سليمة et Karim vont au mariage. سليمة وكريم مشاو للعرس ياك. هيا اي استعملنا لا كونجونكسيون اي باش نربطو ما بين سليم وكريمة ولا سليمة وكريم. صافي مي هي الدور ديال مي عندك اون ليميت يعني كتعبرنا على واحد الحدود. كنقولوا شي حاجه مي شتي ولكن او عندك que l'on doit faire un choix او ديال الاختيار بحال عندنا تما mariage ou anniversaire شتي زفاف او عيد ميلاد. et indique qu'on ajoute une information et ملي كنبغيو نزيدو شي معلومه كنقولوا une information كنزيدو une autre information. صافي
donc annonce une conséquence. هذه اللي كنا شفنا عند دابا تعبرنا على واحد النتيجة. or indique une opposition. شتي or يعني كتعبرنا على واحد واحد التضاد ولا واحد التعارض. ni s'utilise pour indiquer deux négations qui se suivent. شتي كنقولوا ني ملي كيكونوا عندنا واحد جوج ديال لي نيغاسيون متتابعين كنقولوا بحال مثلا هنايا ني s'utilise pour indiquer deux négations qui se suivent. بحال مثلا كيكون عندنا ان بيبي كيبكي وكنقولوا il ne veut ni manger ni dormir. شتي هادو deux oppositions mais qui se suivent يعني ما بغى لا ينعس لا ياكل صافي. il ne veut ni manger ni dormir. car annonce une explication. و car كتدلنا على واحد كنبغيو نشرحوا شي حاجه بحال دابا كتقول شي بغيت اختاريتي شي حاجه car شتي كتشرح يعني كتشرح هذاك السبب ديالك. بحال مثلا je vais prendre ce chemin car il est plus proche. شتي دابا انا ربطت ما بين هاد الجمل ربطت بيناتهم بكار ياك وكار il annonce l'explication. علاش بغيتي تاخذ هاد الطريق هذا؟ لانه قريب جدا. je vais prendre ce chemin car il est plus proche par exemple. صافي يلا ندوزو لا باج 65. يلا نكملو لا باج 65 ياك لي زيكزارسيس اللي فيها. لي زوبجيكتيف ديال هاد لا لوسون شنو هي reconnaître et utiliser les outils de la coordination. يعني نتعرف على les outils de coordination ونعرف نستعملهم كل وحده نعرف فوقاش نستعملها صافي. je m'entraîne. entoure les conjonctions de coordination ياك souligne les parties reliées puis précise leur nature. يعني في هاد لي فراز اللي عطينا غادي ندوروا على لا كونجونكسيون ونسطروا على لي بارتي اللي كتجمعهم لنا ديك لا كورديناسيون. ها هو عطينا هنا ان اكزامبل ونقولوا شنو هي لا ناتور ديال هاد لي مو غوليي صافي. لا سال دي فيت اي فاست يعني القاعه ديال الحفلات واسعه و لومينوز يعني مضويه فيها الاضاءه مزيانه صافي. هيا لوتي دو كورديناسيون هو اي دورنا عليه وسطرنا على لي مو غوليي شنو هما جمعنا هاد اي جمعت لنا فاست مع لومينوز. وشنو هي لا ناتور ديال هادو فاست لومينوز سون دي زادجيكتيف. هكا غادي نخدموا في هاد لي فراز هادو اللي عندنا. باب منصور est un monument ancien mais superbe. باب المنصور واحد المعلمه تاريخيه اللي قديمه ولكن رائعه صافي. شنو هو لوتي دو كورديناسيون اللي عندنا هنا؟ عندنا مي ياك شنو جمعت لنا هاد مي جمعت لنا ancien مع superbe. وشنو لا ناتور ديال هاد لي دو هادو لي دو éléments شنو لا ناتور ديالهم؟ elles sont des adjectifs صافي. غنكتبو بحال هكا ce sont des adjectifs. نعوت ce sont des adjectifs يعني كيوصف لنا داك المونيمون كي داير واش صافي. قلنا قديم ولكن رائع. tu restes ou tu pars تبقى ولا تمشي ولا تغادر. شنو لا كونجونكسيون اوتيليزي هي او قلنا هاد او ديال لو شوا. شنو reste ou part هادو ce sont des verbes ياك reste تبقى و part هي تغادر. هادو ce sont des verbes جمعت لنا جوج افعال. ديما لا كونجونكسيون كتجمع لنا غالبا يعني كيكونوا داك لي مو غوليي كيكونوا سوفون د لا ميم ناتور من نفس الطبيعه. je ne connais ni le mari ni la mariée ما كنعرف لا العروسه لا العريس. شنو هو لا كونجونكسيون هي ني جمعت لنا le mari et la mariée صافي. هادو لو ماري شنو هو سي ان نون عنده ان ديتيرمينون اي لا ماريي العريس والعروسه ce sont des noms.
صافي. عندنا حتى هادني هنايا. Complète les phrases avec la conjonction de coordination qui convient. هنا عندنا complète les phrases avec la conjonction de coordination qui convient. ياك عندنا هنايا دي conjonction، حنا كل وحده غنديروها في المكان ديالها المناسب. Je veux bien danser, je suis fatiguée. يعني باغي أريد أن أرقص ولكن أنا متعب. شنو ولكن هي mais. Je veux bien danser mais je suis fatiguée. صافي. mais tu es sûr tu ne veux chanter danser. شتي هادي قلنا هذيك اللي كتانديكي لنا اللي nous indique les négations qui se suivent. يعني جوج ديال les négations متابعين وحده مورا وحده. tu ne veux ni chanter ni danser. ما بغيتي لا تغني لا تشطح ياك. tu es sûr tu ne veux ni chanter ni danser. واش نتا متاكد؟ صافي. Notre mère a reçu l'invitation. يعني مامانا تلقات الدعوة. Elles seront au mariage. يعني هذه سي la conséquence ولا النتيجة. ماما خدات l'invitation donc elles seront au mariage. إذن غادي تمشي للعرس. صافي. donc la mère de la mariée se fâche. يعني ماي العروسة تقلقات. علاش؟ لأن le traiteur a servi les plats froids. يعني هذاك لو traiteur كيسيرفي اللي كيفرق الماكله وداكشي عطاهم الماكله بارده. داكشي علاش تقلقات لا مير دو لا ماريي. اذا هنايا كيقولنا علاش تقلقات، يعني il nous explique. صافي. وفي l'explication شنو كنديرو؟ car la mère de la mariée se fâche car le traiteur a servi les plats froids. Les invités ont pris le thé les gâteaux. يعني المدعوين خداو الاتاي مع الغاتو و اي الشاي والحلويات. Je m'évalue. قال complète les phrases avec une conjonction de coordination. غنكمل الجمل بواحد الوسيله ديال الربط. Cette robe est magnifique. هاد لا روب زوينه. Elle est trop longue. ولكن طويله بزاف. هي زوينه ولكن طويله. هنا شنو ولكن هي mais قلنا il indique les limites. Il indique une limite. Cette robe est magnifique mais elle est trop longue. هي زوينة ولكن طويلة بزاف. Tu manges de tout. Les gâteaux au miel, les petits fours. شتي كتاكل من كلشي من الحلويات du miel et les petits fours. يعني غنديرو هنا اي. وتأكل من هذه ومن هذه. Tu as visité الجديدة. Tu connais cette cité portugaise. يعني انت زرتي مدينة الجديدة إذا راك كتعرف هذا الحي البرتغالي ياك. donc la conséquence tu as visité الجديدة donc tu connais cette cité portugaise. Je me sens mal. J'ai trop mangé au dîner. يعني كنحس بالألم. علاش؟ j'ai trop mangé au dîner car j'ai trop mangé au dîner. لأنني علاش انا كنحس براسي عيان ولا فيا الالم لحقاش كليت بزاف في العشاء. je sais préparer des gâteaux. ma mère m'a appris la pâtisserie. ياك كنعرف نصايب الحلوى. علاش؟ لان ماما هي اللي علمتني نصايب الحلويات. ياك car لان يعني pour l'explication. il n'aime le tagine les brochettes. يعني ما كيبغي لا طاجين لا بروشيت. ني قلنا هادي ملي كيكونوا دو نيغاسيون successives. qu'allez-vous mettre? la tenue blanche la tenue rouge. شنو غادي تلبسوا؟ واش البدله البيضاء ولا البدله الحمراء؟
هنايا قلنا عندنا الاختيار واش هادي ولا هادي، دونك غنديرو او ديال لو شوا. forme une phrase avec donc. وحده avec ni وحده avec car. صافي. قلنا donc elle exprime la conséquence ياك. Tu as mangé trop de bonbons ياك. Donc tu auras mal aux dents. صافي. كليتي بزاف الحلويات اذا غادي يضروك سنانك. صافي. Tu as mangé trop de bonbons. trop هي بزاف. beaucoup ياك. Tu as mangé trop de bonbons. donc كنستعملو donc هاهي باش تعقلوا على بالكم. donc tu auras mal aux dents. في الاسنان ديالك سنيناتك. خصناش ناكلو لي بونبون بزاف. حتى الا كليناهم شنو نديرو؟ on doit brosser les dents régulièrement. ni هنا خصنا نديرو دو نيغاسيون سكسيسيف. مثلا غادي ندير انا il ne craint ni la pluie ni la neige. le verbe craindre يعني لا يخاف لا يهاب، ما كيخافش، ما كيخاف لا من الشتاء لا من الثلج. صافي. il ne craint ni la pluie ni la neige. صافي. ni la pluie ni la neige. دابا بقات لنا كار هي بحال باسكو لان ديال ليكسبليكاسيون. شنو غادي نديرو علي est content. علاش؟ car il a réussi son examen. فرحان لحقاش نجح في الامتحان ديالو. صافي. علي est content car il a réussi son examen. صافي. علي est content car il a réussi son examen. صافي هكا نكونوا سالينا لي زيكزيرسيس ديالنا ديال هاد النهار ديال لا غرامير. les deux pages 64 et 65. صافي. à la prochaine séance ان شاء الله.